La formule dentaire de l'homme adulte, deux incisives, une canine, plus deux prémolaires, plus trois molaires sur chaque demi-mâchoire, supérieure et inférieure. Le nombre de dents chez l'homme adulte est 32 dents. Je passe pour la formule dentaire de l'enfant. Donc, deux incisives plus une canine plus deux prémolaires. Donc, comme conclusion, l'homme adulte possède tous les types de dents. Donc, on a les incisives, on a les canines, les prémolaires et les molaires. C'est pas polaire, mais les molaires. On dit que l'homme a un système dentaire complet. Passons maintenant au schéma d'un crâne humain. Donc, on a ce qu'on appelle condyle mandibulaire, condyle d'articulation. D'accord? Donc, comme vous voyez ici, donc le mâchoire inférieur, est capable de faire tous les mouvements, d'accord? Est capable de faire les mouvements dans toutes les directions. D'accord? C'est grâce aux condyles d'articulation et aussi grâce aux muscles masticateurs. Grâce aux muscles masticateurs et grâce aux condyles d'articulation, le mâchoire inférieur capable de faire les mouvements dans toutes les directions. Maintenant, je passe l'appareil digestif chez l'homme. Donc, l'appareil digestif chez l'homme, on a donc la bouche, l'œsophage, l'estomac, l'intestin gris, le grand intestin, le foie et le pancréas. Et on a aussi le rectum et l'anus. Le tube digestif chez l'homme est adapté au régime alimentaire omnivore. Il se caractérise par une mâchoire inférieure et aussi donc une denture complète, bien sûr avec un long intestin et un estomac avec une seule cavité. La comparaison du régime alimentaire herbivore et régime carnivore. Donc on a déjà dit que les herbivores se nourrissent d'aliments d'origine végétale, d'accord? Et aussi les carnivores se nourrissent généralement, d'accord, de la viande. On va tout d'abord commencer par la comparaison de la denture chez le chat et la vache. Bien sûr, le tableau suivant montre les dents d'un carnivore, l'exemple du chat, et d'un herbivore, l'exemple de la vache. Donc, comme vous voyez ici, chez le chat, donc on a les incisives courtes, les canines longues, les prémolaires et les molaires tranchantes. Donc, ce qui concerne les rôles des incisives, gratter la viande des os, le rôle des canines, c'est tuer sa proie, et le rôle des prémolaires et molaires, c'est découper la viande. Et voilà aussi la formule dentaire du chat, d'accord. On a trois incisives plus une canine plus trois prémolaires plus molaires, d'accord? Dans l'autre partie, c'est trois incisives plus une canine plus deux prémolaires. Donc, il y a une faute, d'accord? Plus deux prémolaires plus molaires, une molaire. Je passe pour la vache, d'accord? Donc la forme des incisives, longue et tranchante. Les canines, donc il y a manque des canines, donc les canines n'existent pas. Et les prémolaires et les molaires, courtes et plates. Si on regarde la formule dentaire, la formule dentaire du chat, donc zéro incisive. 4, donc 0, 0 incisive plus 0 canine plus 3 prémolaires plus 3 molaires.
4 incisives, plus 0 canine, plus 3 prémolaires, plus 3 molaires. Chez la vache, donc la denture est incomplète. Pourquoi? Parce qu'il y a manque des canines. D'accord? Donc il y a le manque des canines et aussi le manque des incisives dans la mâchoire supérieure. D'accord? Chez ici, donc le chat, la denture est complète parce qu'il a tous les types de dents. D'accord? Il y a les incisives, les canines, les prémolaires et les molaires. D'accord? Donc, Fahad la partie Hadi. Donc, je passe à la traduction en arabe. Donc, Fahad la partie, dit Fahad la partie, Bsera, Sinia. D'accord? Sera Sinia, Indel Insan, Arrachid. D'accord? Donc, Sera Sinia, qui m'a dit, il y a l'adad d'Yel Esnan, Finisfi, le Fak l'Ulwi, ou l'adad d'Yel Esnan, Finisfi, le Fak soufflé. D'accord? Donc, l'insan Rachid, donc deux incisives, d'accord? Juge Rawatir, Wahdnab, ou juge Adras Amamia, ou juge Adras, ou Tlata de l'Adras, pardon, Khalfia, Hadchi, Fnis, le Fak l'Ulwi, ou Kadalika, Fnis, le Fak soufflé. Bnisbel, comme j'ai déjà dit que Naya l'adad ديال الاسنان عند الانسان الرشيد هو 32. كيفاش درنا لهاد 32؟ دونك حنا حسبناه في الفك العلوي 8، داكوغ، في النص ديالو 8، والنص عاوتاني الفك السفلي 8. بطبيعة الحال الفك العلوي غتبقى لينا الجهة الاخرى، دونك الا كان في النص ديالو 8، الجهة الاخرى غادي تكون فيها 8. سي كلير، هادشي بالنسبة للفك العلوي. دونك 8 زائد 8 عندنا 16. في الفك السفلي كذلك حسبنا حنا فقط النص ديالو، دونك لقينا فيه 8. دونك النصف الآخر اللي بقى 8. دونك 8 زائد 8 16. دونك 16 زائد 16 غادي تعطينا 32 سنة عند الإنسان الرشيد. من بعد دست الصيغة السنية عند الطفل. دونك قلنا الطفل عنده جوج قواطع زائد واحد الناب زائد جوج أضراس أمامية، هادشي في نصف الفك العلوي ونصف الفك السفلي. لهذا كنقولوا أن الإنسان، دونك هنا الإنسان الرشيد لادولت، كنقولوا أنه عنده أن سيستيم دونتيغ كومبلي، عنده واحد نظام أسنان كامل. لماذا؟ لأنه يتوفر على جميع أنواع الأسنان، يتوفر على قواطع أنياب، أضراس أمامية، وكذلك أضراس خلفية. بعدها مريت الجمجمة داكوغ ديال الإنسان، وكما شفتوا ديجا في الصورة، غادي نحاول نرجع للصورة. دونك كما شفتوا هاد الكونديول مونديبولار، داكوغ، هاد اللقمة ديال المفصل. دونك بالفضل ديال هاد لقمة المفصل اللي عندنا، وكذلك بالفضل ديال العضلات المضيغة، الإنسان غادي تجربوها، حاولوا تجربوها، تشدوا الفك السفلي ديالكم وغادي تلاحظوا أنه ممكن يتحرك في جميع الاتجاهات. دونك هاد التحرك ديال الفك السفلي في جميع الاتجاهات تم بالفضل ديال هاد اللقمة ديال المفصل اللي عندنا، وكذلك راه غادي تشوفوا فين جات، وكذلك ديال العضلات الماضغة اللي كتمكننا أيضا من أننا نمضغوا الأغذية. داكوغ؟ دونك هنا كنهضروا على الدور ديال هاد لقمة المفصل. من بعد دست الجهاز الهضمي عند الإنسان، باش تعرفوا سي سكون نابيل لاباغي. الجهاز الهضمي عند الإنسان يتكون من أنبوب هضمي، وكذلك يتكون من غدد ملحقة. دونك الانبوب الهضمي هما يعني الاعضاء اللي تنقولوا تتم، يعني تنقولوا ضروريه في عمليه الهضم. بالنسبه للغدد الملحقه هي فقط اعضاء كتساعد، يعني كتساعد كتعاون مثلا المعده، الامعاء، باش انها دير عمليه الهضم. داكوغ؟ دونك هنا مكونات الانبوب الهضمي، كما قلت الجهاز الهضمي يتكون من انبوب هضمي وغدد ملحقه. مكونات الانبوب الهضمي هو الفم، هو البوش، لوزوفاج المريء، ليستوما هي المعدة، لانتستان غريل هو المعي الدقيق، لو غرو انتستان هو المعي الغليظ، لو ركتوم داكوغ هو الشرج. داكوغ؟ دونك هنايا هادشي بالنسبة للأنبوب الهضمي. بينما الغدد كما قلت لكم، الغدد الملحقة ولا كيتسموا الأعضاء الملحقة، هي اللي كتعاون في عملية الهضم، بحال الفوا، الكبد، بحال البنكريا اللي هو البنكرياس، كذلك لي غلوند ساليفيغ، الغدد اللعابية.
دونك الغدد اللعابيه كتساهم داكور في الهضم، يعني كتساهم في عمليه الهضم خصوصا السكريات داكور في هضم النشا الى اخره. داكور دونك هنا مكونات ديال الجهاز الهضمي عند الانسان الا بينا نجمعهم كاملين، كتكون من فم، مري، معده، معي دقيق، معي غليظ، داكور، كبد، بنكرياس، مستقيم، شرج، كذلك المرارة، داكو غادو كاملين كينتميو الجهاز الهضمي عند الإنسان. من بعد ضيزة كما قلنا يعني الإنسان عنده واحد الأنبوب هضمي كي يعني كيكون متناسب، كي متناسب مع النوع ديال النظام الغذائي اللي عنده. كما قلنا عنده واحد الفك اللي قادر يدير جميع الحركات في جميع الاتجاهات، كذلك واحد النظام ديال الأسنان كامل، كذلك كيتميز بواحد الطول ديال الأمعاء، كذلك واحد المعدة اللي فيها واحد لاكافيتي، واحد البوش. داكوغ دونك من بعد دزنا المقارنة، يعني بغينا نقارنو، هضرنا على الإنسان كنظام غذائي قارط، يعني ندوزو نقارنو داكوغ النظام الغذائي العاشب وكذلك النظام الغذائي اللحم. بطبيعة الحال هذا الجدول تيبين الأنواع ديال الأسنان عند القط اللي هو مثال ديال حيوان لحم، وكذلك البقرة اللي هي مثال ديال حيوان عاشب. داكوغ دونك كنقارنوهم. دونك هنايا القواطع عند القط كيكونوا كوخت داكوغ قصار، لو غول سي غاتي لا فيون دي زوز داكوغ، يعني الدور ديالو هو داك خدش كيمخدش داك اللحم عن على داك لي زوز على العظم. داكوغ كذلك الانياب ليكانين لونغ عنده كبار تي سا بوا، دونك بالفضل ديالهم تيقتل الفريسه ديالو. كذلك لي بريمولير لي مولير ترونشون كيكونوا حادين، دونك لو رول ديالهم هو داك القطع ديال اللحم. بينما عند البقره كاين العكس، بالنسبه لي زانسيزيف عندهم طوال وحادين، داكوغ دونك كيقطعوا العشب الى مورسو. بالنسبه لي كانين ما كاينينش العواشب، ما عندهمش لي كانين داكوغ نيكزيست با، ما عندهمش بريمولير اي مولير، كيكونوا صغار اي بلات بلات يعني مسطحين، لو غول ديالهم بغويلير اللي هو الطحن ديال ليغبر. داكوغ بالنسبه للصيغه السينيه كما قلت لكم دونك راه كاين تمايا واحد دونك واحد الفوت، داكوغ تمايا في لابارتي ديال المقام عند القيط. داكوغ عندنا تخوا زانسيزيف، ثلاثة ديال القواطع زائد واحد الناب زائد جوج ديال الأضراس، جوج ديال الأضراس الأمامية زائد واحد ديال واحد الضرس خلفي. داكوغ بالنسبة لافاش راه ديجا دونك ديجا باينين، دونك عندنا يا صفر ديال يعني ما كاينينش، داكوغ دونك ما كاينينش القواطع، داكوغ زائد صفر ديال الانياب زائد ثلاثة ديال الاضراس الامامية زائد ثلاثة ديال الاضراس الخلفية. الى رديتو معايا البال دونك هنايا الى كاين دوك القواطع كاين صفر في المشوار سوبيريور، شتوهم صفر في الفك العلوي، لكن في الفك السفلي تردوا معايا البال كاينين ربعة. دونك هما يعني كيختلفوا على الانسان، الانسان كيكون واحد التماثل، تماثل داكوغ، هادشي اللي تلاقيت في هاد النصف كنتلقاه في النصف الاخر داكوغ، بينما هنايا كاين اختلاف داكوغ. دونك هنا على مستوى المشوار انفيريور الفك الفك السفلي دونك كاينين ربعة ديال القواطع، دونك اللي كاينين ما كاينين صفر زائد ثلاثة ديال الأضراس الأمامية وثلاثة ديال الأضراس الخلفية. دونك بهذا كنكون أنني نهيت الفقرة ديال اليوم. إن شاء الله نتمنى أن يعني كاع الأمور وكاع هاد لي نوسيون تكون اتضحت بالنسبة لكم. دونك اللي عنده شي كيسيون ولا أي حاجة دونك ممكن يحطها في لي كومونتيغ، إن شاء الله نتلقاو في فرصة قادمة بحول الله. دونك إلى هنا أستودعكم، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.